جت لڪ لڳي جتي اڪ تپن سو ديس مسافر منهنجو اڙي. جت سج ڦلا ٿي نڪري ٿو ۽ آگ الا ٿي نڪري ٿو جت ڏينهن ڪڙهائيء جيئن ڪڙهن سو ديس مسافر منهنجو اڙي. جت ڪاري اس ڪنواٽن تي ۽ ويڙهي چنجي واٽن تي ٿا واريء جا وسڪار ٿين سو ديس مسافر منهنجو اڙي. جت ماڪڙ ماڪڙ ٻوٽن تي ۽ گرم هوا جي جهوٽن تي ٿا جهانگيئڙا جهونجهار جين سو ديس مسافر منهنجو اڙي. جت انڌا قسمي گهارن ٿا ۽ ٽڙڪي ٽاڻون ٽارن ٿا جت مينهن ڦڙي جي لاء مرن سو ديس مسافر منهنجو اڙي. جت ڪيئي صدين ۽ سالن کان پولارن کان پاتالن کان ٿا ڏرت اچن ڏهڪاء پون سو ديس مسافر منهنجو اڙي. ڪو سانوڻ نيٺ ته وسڻو آ ۽ گاهه گسن تي گسڻو آ جت نيٺ ڪڏهن ولهار وسن سو ديس مسافر منهنجو ڙي.